سڀ کان پهريان اسان کي اها جاچ ڪرڻي پوندي ته سوٽ ڇوڪريء کي ڇڏي ڪٿي آيو آهي. جيستائين اها ڇوڪري اسان جي هٿ نه ٿي اچي نه، تيستائين رهزن وارن سان ڳالهين جي واٽ هٿ نه ايندي. سوٽ جا ڪجهه گهرا دوست سجهن ٿا ادا، جي توهان اجازت ڏيو ته مان انهن جي اتي جاچ ڪري اچان. هڪ ته ڇوڪري کي اهڙي جاء تي ڪڏهن به نه ڇڏيندو، جتي اسان کي شڪ پئي ۽ ٻي ڳالهه ته ڇوڪري کي اهڙي جاء تي ڇڏي ايندو جيڪو ڪڏهن به اسان سان سچائي نه ڪندو. پوء ته ڇوڪري کي ڳولڻ ناممڪن آهي ادا. بهرحال جيستائين اها ڇوڪري نٿي ملي نه تيستائين مسئلو ڪڏهن به حل ڪونه ٿيندو. ادا تون رهزن سان سڌي ڳالهه ڪريو. ته ڇوڪريء جي اسان کي ڪا به خبر ڪونهي. بابا توهان ڳالهه سمجهو، جيڪڏهن مان ڀلو سائين کڻي ۽ رهزن جي اڳيان هٿ رکي ان تي ڳالهه ڪيان ها نه ته به اهو رهزن ڳالهه ڪڏهن به ڪونه مڃي ها. رهزن وارن کي اها پڪ آ ته ڇوڪري کي اغوا منهنجي چوڻ تي ڪيو ويو آ. نه ته سوٽ کي اغوا ڪرڻ جي همٿ ئي ڪانه هئي. جيستائين سئوٽ سان نه ملبو، ان کان پڇا نه ڪبي، تيستائين ڇوڪري کي ڳولڻ ناممڪن آهي. هڪ ته سوٽ سان اسان کي ملڻ ڪونه ڏيندا، پر جيڪڏهن رهزن سان اها ڳالهه ڪنداسين نه ته اهو ڪميڻو انهي ڳالهه کي به ڊرامو سمجهندو. مان چوان ٿو هتي ويهي وقت نه وڃايو. هڪڙي طرف علي خان تون نڪري وڃ. ٻئي طرف پيرل تون نڪري وڃ. الله ڪندو ته اها ڇوڪري ملي پوندي. منصور خان، جيڪو ڪجهه توهان چيو آهي نه، مان ان مسئلي کي حل ڪرڻ آيو آهيان. جيڪڏهن اسان سان ڳالهيون ڪرڻ چاهيو ٿا ۽ پنهنجي غلطيء جو ازالو ڪرڻ چاهيو ٿا ته سڀ کان پهريان منهنجي ڀيڻ منهنجي والده. شڪ جي بنياد تي ڪڪر ڪڏهن به ڳالهيون ڪامياب نه آهن. هڪ ٻئي جي مٿان ڀروسو هئڻ گهرجي. مون غلطي جو اعتراف ڪيو آهي. پر ان ڳالهه تي به توکي اعتبار ڪرڻو پوندو، يقين ڪرڻو پوندو ته ڇوڪري منهنجي آهي. خبر آهي منصور خان ته منهنجي ڀيڻ تو وٽ ناهي. اسان جي ڇوڪري جيئن ئي خوف کان ڳوٺ کان ٻاهر نڪتي هئي ته ان کي واٽ تان ئي مراد وارن اغوا ڪيو ۽ ان ڳالهه جو اهي اقرار به ڪري چڪا آهن. مراد وارا ايڏو وڏو قدم کڻن ٿا، مون ته اهو ڪڏهن به ناهي سوچيو. مراد وارا توهان جي وڏي عزت ڪندا آهن پر منهن جي مشابهت ڪانهي. پر هو اندر جا ڪيترا ڪارا ۽ نيت جا پليت آهن. اهو توهان اندازو به نٿا لڳائي سگهو ۽ اسين اندران جهڙا آهيون ٻاهران جوڙا آهيون. جي دوستي رکون ته به سڌي، جيڪڏهن دشمني رکون ته به سڌي. جيڪڏهن مير شاهنواز خان سان اسان وفاداري ڪندا آهيون ته اسين ڪڏهن به هن کي ڌوڪي ڏيڻ جو سوچيو به ناهي. پر مراد وارا توهان جي ۽ اسان جي دشمني مان فائدو وٺن ٿا ۽ منهنجي ڀيڻ کي انهن اغوا ڪري گم ڪيو آهي ته جيئن اسان پاڻ ۾ وڙهي تباهه ٿيون ۽ اسان جلدبازيء ۾ ڪو به قدم نه کنيو. اسان پنهنجي ڀيڻ جي ڳولا ڪئي ۽ پوء ئي خبر پئي ته اصل دشمن ڪير آهي. پٽ مان توکي پهريون چڪر ئي ايترو پريشان ڏسان پيو. ڇا رهزن وارن اسان کي مارڻ جو پڪو پروگرام ڪري ڇڏيو آهي؟ چچا هي خوف ۽ پريشاني موت جي ڪري ناهي. پوء پٽ ڇا ڳالهه آهي جنهن توکي پريشان ڪري ڇڏيو آهي؟ چچا مون پنهنجي خاندان جي ڀلائي خاطر هڪ قدم کنيو ۽ اهو قدم غلط ثابت ٿي ويو. سئوٽ کي خبر پئجي وئي آهي ته مان ان کان هر راز لڪايو آهي. پهريان به ائين ئي ٿيو ته مان خاندان جي ڀلائي جو سوچيو پر سئوٽ سئوٽ ان کي پٺي ڏني. خبر ناهي ته ڇو هر باري مون سان ائين ئي ٿيندو آهي هر بار جڏهن جڏهن مان خاندان جي ڀلائي جو سوچندو آهيان ته اهو ڪم منهنجي غلطين ۾ شمار ٿي ويندو آهي. پٽ مالڪ ڀلائي ڪندو، تون پريشان نه ٿيء. جيڪڏهن تو ڀلائيء جو سوچيو آهي، ان ۾ ئي ڀلائي هوندي پٽ. چچا هن وقت اسان मुसीबत में अची विया आहियूं। सोटो मूंखे ई ग़लति सम्झंदो, छो त हुन मूंखे पहिरियां ई चयो त सोडल तुंहिंजी सोच ऐं रज़न वारनि जी सोच मुख़्तलिफ़ आहे, त हुनखे कॾहिं बि मुतमिन करे न सघंदा। मूं सोचियो हो त हू तॾे जो लिहाज़ कंदो, ईंदड़ मथां हथ न खणंदो। चाचा, हिते इंसान न पर जानवर रहंदा ऐं जानवरनि खे इंसाननि जी ॿोली सम्झ में न आहे। उन्हनि खे सिर्फ़ हिकु ॿोली सम्झ में ईंदी आहे, जेका हथियार जी ॿोली। बसि मां अॼु वञी मुराद वारनि सां मिलां थो ऐं उन्हनि सां ॻाल्हाए ॾिसां थो त हू छा था चाहिनि ऐं उन्हनि छोकिरीअ खे छाजे करे अॻवा कयो आहे। हू छा था चाहिनि उन सां असांजो को बि सरोकार न आहे। मुंहिंजी भेण तव्हांजे करे ख़राब ऐं तव्हांजे करे ई अॻवा थी आहे। हाणे मोटाइण तव्हांजो कमु आहे। काकर, मां त चवां थो त इहो बहितर थींदो सभु धुरियूं साम्हूं वेही ॻाल्हियूं। असीं मुराद वारनि सां के बि ॻाल्हियूं करणु नथा चाहियूं। आख़िर हिन दुश्मनी खे केसि ताईं खणी वेंदो? आख़िरी हल ॻाल्हियूं ई आहिनि ऐं वधीक जेतिरी देरि कंदव ओतिरो रत वहंदो। मूंखे ॻाल्हि ॿुधायो, छा तव्हां अञा बि रत वहाइण चाहियो था? मंसूर ख़ान, पहिरियां मुंहिंजी भेण खे वापसि कयो, पोइ असांजे विच में ॻाल्हियूं थी। जेकॾहिं पाण में निबिरी था वञो त हुन खां पोइ ई सोचींदासीं त मुराद वारनि सां छा करिणो आहे, छा न आहे करिणो। छो त हिते सिर्फ़ु मुंहिंजी मर्ज़ी न हलंदी। सोट रज़न मूंखां वॾो आहे, जीअं उहो चाहींदो। बाक़ी जेको मसइलो हिन वक़्तु मां खणी आयो आहियां न, तव्हां हुन मसइले खे हल कयो। ठीकु आहे काका, नई मसइले ॻाल्हि कयो, पर हिन में हाणे वधीक देरि थियणु न खपे। मंसूर ख़ान, तूं बेफ़िक्र आहे काका, मां अॼु ई वञी मुराद वारनि सां ॻाल्हायां थो, तव्हांखे सुभाणे हाल अहिवाल ॾींदुसि। मालिक भलाई कंदो, ॾींहं ॿिनि में मां तव्हांखे छोकिरी वापसि कराए ॾींदुसि। असां बि इहो ई चाहियूं था त असांजे विच में दुश्मनी ख़तमु थियणु घुरिजे। ठीकु आहे मंसूर ख़ान। अदा, हिकु कमु चवां, जवाब त न ॾींदे। ॿियो त ख़ैर आहे न, हिस्सा न घुरिजां, तोखे ॿियो जेको वणे सो चओ। अदा, हिनखे त पैसनि जी ज़रूरत हुई। हाणे पाण कमाए पंहिंजी ज़रूरतूं पाण पूरियूं करे, सॼी ज़िंदगी कमाए हिनखे मां कोन खाराईंदुसि। कुंवारी थी या घर में वेठो आहे। अदा, कमु त ॿियो आहे, तूं अॼाई पैसनि जी ॻाल्हि थो करें। बाक़ी हाणे मां पाण कमाए पंहिंजूं ज़रूरतूं पूरियूं कयां थो। ॿियो कमु आहे त ॻाल्हि करे, करणु जहिड़ो हूंदो त कंदुसि। अदा, असुल ॻाल्हि इहा आहे जो मां शादी करणु थो चाहियां। जेकॾहिं थी सघे त खानण खां उनजी धीउ जो संग मुंहिंजे लाइ घुरंदे। जेकॾहिं खानण खां मूं संग घुरियो न त उहो बदो घुरंदो ऐं बदे में अदी जो संग घुरंदा। हाणे अदी खां पुछ राज़ी आहे? अदा, तव्हां ॼाणियो तव्हांजो कमु, मूंखे विच में न आणियो। ॿुधी छा चयईं? अदा, तूं हिनखे छॾ, जिथे असां चाहींदासीं हिन जी शादी उते करंदासीं। हिन जी थोरी मर्ज़ी हलंदी। छो न मुंहिंजी मर्ज़ी हलंदी? तव्हां अंधे मंडे गूंगे काणे जे पोयां मूंखे लाए छॾियो त छा मां उन सां शादी कंदुसि? असां अंधे मंडे जी ॻाल्हि नथा कयूं, पर खानण जा पुट त सुरीला आहिनि न। हा, वॾा सुरीला आहिनि। हिन ॻोठ खे ख़बर आहे जेके हॾ हराम ऐं निकमा आहिनि उहे खानण जा पुट आहिनि। पर अदी, बसि हाणे बसि, फ़ैसिलो थी वियो आहे, अंधी राज़ी कान्हे। हा, बाक़ी हुननि जी छोरी जे अंधी थी आहे ऐं तोखे पसंदि करे थी त इन ॻाल्हि ते सोचींदासीं। बसि अदी, तो मुंहिंजो ठहियल कमु ठाहे छॾियो आहे। बाबा, इन छोकिरी जे अॻवा जो इल्ज़ाम तव्हांजे मथां लॻो। इहा ख़बर त मुराद वारनि खे बि पई हूंदी। पोइ मुराद वारा ख़ामोश रहिया, छा इहो धोखो न आहे? हैदर, कॾहिं कॾहिं इंसान कावड़ में अची करे अॻु में ई फ़ैसिलो तय करे अॻे माण्हू खे गुनाहगार करे वेंदो आहे, पर जॾहिं उहो माण्हू साम्हूं ईंदो आहे त हक़ीक़त उनजे बरक्स हूंदी आहे। तॾहिं त चवंदा आहिनि त जज़्बात में कयल हर फ़ैसिला ग़लति हूंदा आहिनि। तंहिं करे असां मुराद वारनि सां मिलण खां पहिरियां ڪا به پنهنجي راء نٿا ڏئي سگهون. بابا مان ته چاهيان ٿو ته مراد بي قصور هجي. هو سڀ کان وڌيڪ توهان جي عزت ڪندو آهي. خدا ڪندو ته اسان ۾ اها ئي محبت قائم هوندي ۽ جيڪي به ٿوريون گهڻيون غلطيون ۽ ڪوتاهيون ٿيون آهن اهي ڳالهين ذريعي حل ٿي وينديون. باقي جيڪڏهن اسان ڪاوڙ ۽ جذبات ۾ اچي ڪري اسان مراد وارن ڏي وينداسين هڪ ته هو اسان کان پنهنجي حقيقت لڪائيندا ۽ ٻيو ته اسان ۾ نفرتون وڌي وينديون. تڏهن ته چوندو آهيان ته اسان جي قوم جي وچ ۾ ڪي ايڏا وڏا اختلاف نه آهن جيڪي حل نه ٿي سگهن. بس ان لاء اسان کي ٿورڙو صبر جو مظاهرو ڪرڻو پوندو. ان صبر جو ڪمال تو ڪڪر جي سامهون ڏٺو آهي در. جيڪڏهن ڪڪر جي سامهون مان پنهنجو ڏاڍ ۽ جبر ڏيکاريان ها نه، هونئن هو منهنجون ڳالهيون ٻڌيون اڻ ٻڌيون ڪري هتان نڪري وڃي ها. پر هاڻي هو اسان جي شرافت جو قسم رهزن وارن جي سامهون به کڻ. پٽ، اها منصور خان جي مڪر هئي. هن کي خبر هئي ته تون هن جي تڏي تي هٿيار نٿو هلائي سگهين. انهي ڪري هن تنهنجي ڪاوڙ کي ٿڌو ڪيو. سوٽ، منصور خان جي اکين ۾ اسان لاء نفرت نه هئي ۽ هن جي چهري تي مڪاري ۽ فريب به نظر نه آيو. جيڪڏهن ايڏو ئي سچو ۽ محب وطن آهي ته هو ٻن ڏينهن جي اندر اسان جي ڇوڪري کي واپس آڻيندو. جيڪڏهن ائين نه ٿيو ته پوء سمجهي ڇڏ ته انهي کان وڌيڪ دوکي باز توکي پوري دنيا ۾ نه ملندو. ڇوڪرن ڇوڪري کي ڳولي لڌو آهي. تون هڪ ٻن ڏينهن ۾ گهر ۾ ڏسندين. توهان جي دليري ان ۾ ئي آهي ته توهان پنهنجي نياڻيء مٿان ظلم ڪيو. ڇڏيو ان کي ته پنهنجي زندگي جيئي. بلي بلي هن کي اسان آزاد ڇڏي ڏيون جيئن پوري ڳوٺ ۾ اسان جي عزت کي لڄائيندي رهي. تنهنجي ڪهڙي عزت آهي جو تون وتيندو پنهنجي عزت جي ڳالهه ڪندو. ڇا ۾ منهنجي عزت خراب آهي ٻڌاء مون کي. ڪالهوڪو ڏينهن آهي مراد جا ڀائر توکي اوطاق ۾ ڪٽڪو ڏيئي ويا ۽ تنهنجون رڙيون راڄن ٻڌيون. ڇا اها تنهنجي عزت آهي؟ جيڪڏهن انهن مون کي ڪٽيو آهي نه ته انهن جا به ٻه همراهه اسان وٽ قيد آهن، ڇا توکي اها خبر ناهي؟ هڪ پوڙهي کي واٽ تان ٻڌي آيو ۽ ٻيو توهان جي اوطاق تي آيو، ان کي توهان ٻڌي ويهاري ڇڏيو. تنهنجي دليري ان ۾ آهي ته تون به انهن وانگر جيئن توکي هتي ڪٽي ويا نه، اوطاق تي وڃين. بس ڪر هاڻي، بس ڪر. انهن کي ڪٽڪو ڏيان نه ڏيان، پر ان کان پهريائين اهي تنهنجون ٽنگون ڀڳل هونديون. اهو ئي ته توکي چوان ٿي نه ته تنهنجي دليري ان ۾ ئي آهي ته تون گهر جي ماين مٿان هٿ کڻندين. تون ٻاهر وڃ ته توکي دول جيان ڪٽين. چپ ڪري رکندوسانء نڙي تي لت. نڀاڳي، ان وقت مرڻ کان تون نٿي وڃين. ڪم ڏس شرڙيء جا. رڇڙي گندي. ڇوڪري ته هڪ ٻن ڏينهن ۾ واپس اچي ويندي. انهي جو ذمو منصور خان کنيو آهي. هاڻي مون کي اهو ٻڌاء ته تنهنجو ڇا ڪيو؟ جيڪڏهن تون اسان جو چوڻ وٺين ها نه ته ڇوڪري اسان جي حوالي ڪرين ها ۽ اسان توکي آزاد ڪري ڇڏيون ها. مون کي توهان جي زبان جي مٿان ڪو به ڀروسو ناهي. جڏهن توکي اسان جي مٿان ڀروسو ئي نه هيو ته پوء توکي ڪهڙو لاچار هيو جو موت جي منهن ۾ اچين. پهريان مان سمجهيو هو ته توهان ۾ ڪي جواني وارا اکر هوندا پر هتي اچڻ کان پوء خبر پئي ته توهان ۾ ته انسانيت ئي ناهي. سوڍل اسان جهڙا به آهيون تنهنجي سامهون آهيون. توکي صرف اهو ٻڌائڻ چاهيون ٿا ته جنهن ڏينهن ڇوڪري واپس آئي ته ان ڏينهن توهان جا لاش هتان ويندا. توکي هڪڙي شرط تي معافي ملي سگهي ٿي. توهان جي خيرات ۾ ڏنل زندگي مون کي قبول ناهي. جيڪڏهن هتان ويس نه ته ڳالهين جي ذريعي ويندس. باقي توهان جو ڏنل ڪو به شرط مون کي قبول ناهي. ته پوء ڪجهه ڏينهن تنهنجي زندگيء جا بچا آهن. پنهنجي مالڪ کان گناهن جي معافي وٺي ڇڏ. سوٽ، هن کي وٺي عالم سان گڏ واڙي ڇڏ. جيڪي هنن جي باقي زندگي آهي، اهي پاڻ ۾ سور سلي وٺن. رهزن منهنجو هتان لاش ئي گهر واپس ڪجو، ڇو ته هتان منهنجو زنده وڃڻ توهان جي لاء خطري کان خالي ناهي. سوڍل، تون رهزن جي رمز ڏٺي آهي. تون رازن جي راز کان واقف ناهين. اڄ ادا ماجد تنهنجي رشتي جي ڳالهه ڪئي ادا وڏي سان. ڪهڙي واندي ڇوڪري آ جو انهي نڀاڳي سان شادي ڪندي. ها سائين تو لاء ٻاهرو شهزادو ڪونه ايندو. پوء به انهي کان ڀلو گهوٽ ملي پوندو. ادا ماجد ۾ ڀلا ڪهڙي خرابي آهي. جهڙا تنهنجا ڀائر اوڙها منهنجا ڀائر. تنهنجا ڀاء ملوڪ آهن ڇا ۾ خرابي اٿن. پوء ائين ڪر تون ادا خدن سان شادي ڪر، پوء مان تنهنجي ڀاء سان شادي ٿي ڪيان. تون مون کي وچ ۾ نه ڦاساء، ڳالهه تنهنجي شادي جي هلي ٿي. مان ڪڏهن به ماجد سان شادي نه ڪندس. جيڪڏهن تو اها ٻيهر ڳالهه ڪئي نه ته مان تنهنجي گهر به نه ايندس. مان مذاق ٿي ڪيان. ڇوري، تون ته اجايو هوش مان پئي نڪرين. تو ئي ته هوش مان ڪڍيو آ. تون ڇڏ ادا ماجد کي. تون اهو ٻڌاء ته تنهنجي دل ٻئي ڪنهن سان لڳي آهي ڇا؟ دل لڳائڻ لاء نه تون ئي گهڻي آ. مون دل ڪنهن سان اڙائي آهي جو تون منهنجي لاء چئين ٿي؟ جنهن جي دل ۾ نه چور ويٺل هوندو آهي نه اهو ئي اهي ڳالهيون ڪندي آهي. منهنجي دل ۾ ڪو به چور ناهي ويٺل. پوء ڇڏ انهن ڳالهين کي، جلدي چانهه ڪر ته پي وٺون. بابل سائين جيڪڏهن توهان جي اچڻ جي خبر هجي ها ته مان توهان لاء ماني تيار ڪرائي ڇڏيان ها. بي فڪر رهه مراد، مان ايترو جلد واپس وڃڻ وارو ناهيان. رات جي توهان وٽ ماني کائي پوء هتان ويندس. پوء ته تمام بهتر ڳالهه آ. علي خان! حاضر ادا، رات جي لاء ماني تيار ڪرائي ٿو وڃان. بابا ٻيو ٻڌايو ته اسان وٽ ڀلا ڪيئن پنڌ پيا هو؟ مراد ڪجهه افواهون ٻڌيون اٿم ۽ ڪجهه وهم دل ۾ پيدا ٿيا آهن، تنهن ڪري دورو ڪرڻ تو وٽ هت پهتو آهيان. اهو ته بابا توهان تمام ڀلو ڪيو، ڇو ته جيڪڏهن اهي وهم گمان دل ۾ گهڻو وقت ويهي ويندا آهن ته پوء انهن مان وري نفرت پيدا ٿيندي آهي. مان نٿو چاهيان ته توهان ۽ اسان جي وچ ۾ ڪا نفرت جنم وٺي. هاڻي توهان جيڪا به ڳالهه اسان کان پڇو، اسان ان جي صفائي ڏيڻ لاء تيار آهيون. صفائي ڏيڻ جي ڪا به ضرورت ناهي مراد. مون خبر ٻڌي آهي ته اها ڇوڪري توهان وٽ آهي، جنهن ڇوڪري جي ڪري مون کي بدنام ڪرڻ جي ڪوشش ڪئي وڃي. جي بابا، ڇوڪري جا اسان وٽ رهڻ جا ثبوت رهزن وارن وٽ پڪا آهن، جيڪي مان پنهنجي اکين سان ڏسي آيو آهيان. مان ڪجهه سمجهي نه سگهيس مراد. مان تفصيل سان توهان کي سمجهايان. بابا سائين، منصور کي مراد وارن جي ڳوٺ ويندي ڏٺو آهي. منصور اها ڪهڙي کچڙي پيو پچائي؟ ٿئي ائين ته ناهي ته جيڪا ڇوري اغوا ٿي آ اها مراد وارن وٽ آ؟ مون کي به اهو شڪ آهي بابا سائين. ۽ هو رهزن جيڪو روز هتي حاضري ڀرائيندو هو، ڪجهه ڏينهن کان گم آهي. مراد جي ٻن ماڻهن کي اغوا ڪري اهي رهزن وارا پاڻ کي ڇا فل طاقت سمجهڻ لڳا آهن ۽ ان کان پوء انهن جي اوطاق تي منصور خان جو وڃڻ ۽ انهن جو منصور خان سان ملڻ هاڻي لڳي ته ائين ئي ٿو ته رهزن وارن جو لاڙو ڪجهه منصور خان جي طرف ٿي ويو آهي. بابا سائين پڪيون شاهديون ناهن مليون ته رازن وارا منصور خان سان مليا هجن. تون شاهدين کي ڇڏ، مان لڳندڙ هوا جي رخ مان ئي سمجهي ويندو آهيان ته هيء ماحول ۾ ڪهڙي بدبو ڦهلائيندي. مون لاء ڪهڙو حڪم آهي بابا سائين؟ ان کان پهرين جو رهزن منهنجي چنبي مان نڪري وڃي ۽ وڃي منصور خان جي جهوليء ۾ ويهي، تون هاڻي جو هاڻي رهزن جي طرف نڪري وڃ ۽ ان کي نياپو ڏي ته سڀ ڪم پاسيرا ڪري هاڻي جو هاڻي اچي مون سان ملي وڃي. ٺيڪ آهي بابا سائين، مان رازڻ کي وٺي ٿو اچان. جلد موٽڻ واري ڪجان ۽ ها رهزن کان سواء خالي نه موٽجان. جنهن ڏينهن اها وٺ وٺان ٿي نه، ان ڏينهن اها ڇوڪري منهنجي سوٽ سوڍل جي هٿ اچي وئي. مون کي ٻڌائڻ جي بغير خبر ناهي ته ڇوڪري کي الائي ڪٿي گم ڪري ڇڏيائين. جڏهن رهزن وارن منهنجي چاچي عالم کي اغوا ڪيو ته سوٽ سوڍل انهن سان ڳالهيون ڪرڻ لاء اتي وڃي پهتو. سوڍل ان ڀروسي تي ويو ٿو ته ڇوڪري ان وٽ قيد آهي ۽ ان ڇوڪري جي عيوض هو پنهنجي چاچا کي آزاد ڪرائي وٺندو. پر سوٽ سارو رهزن جي فطرت کان واقف ناهي. نانگ جي فطرت هوندي آ ڏنگ هڻڻ. جيئن ڳالهين لاء سوٽ اتي پهتو نه ته ان کي به چاچي سان گڏ ٻڌي ڇڏيا ۽ جڏهن رهزن ۽ منهنجي آمهون سامهون ملاقات ٿي ته رهزن ڇوڪريء جو ڀريل وڊيو مون کي ڏيکاريو. مون کي ته ان مهل اها خبر پئي ته اها ڇوڪري منهنجي سوٽ وٽ قيد ۾ آ. سچ پڇو نه بابا، انهي ڳالهه کان ان وقت تائين مان اڻ ڄاڻ هوس، مون کي ڪا به خبر ڪونه هئي. هاڻي جيڪڏهن توهان کي منهنجي زبان جي مٿان اعتبار ناهي ته مان توهان کي اعتبار ڏيڻ لاء به تيار آهيان. صفائي ڏيڻ جي ڪا به ضرورت ناهي بابا. مون خبر ٻڌي آهي ته اها ڇوڪري توهان وٽ آهي، جنهن ڇوڪري جي ڪري مون کي بدنام ڪرڻ جي ڪوشش ڪئي وئي. ان ڪري ته اها ڳالهه مون رهزن وارن جي سامهون ناهي ڪئي. هاڻي انهي مسئلي کي جيئن به توهان حل ڪيو، اسان توهان سان گڏ آهيون. ڇورا ڏيو خبر. اسان جو پيء اڃا زنده آهي. پوء ڇا اسان توکي ڇورا ڇنا ٿا لڳون؟ توهان زنده به جا يتيم اولاد آهيو. جهڙو آهي تهڙو ناهي. ڪجهه عقل سان ڳالهاء. سڄو ڏينهن پنهنجي عقل کي لپاٽون نه هڻ. هي ڇورو مون کي عقل سيکاري ٿو. ڪمدار مولڻ خان عرف مولا بخش عرف مولو کي. وڏو نالو ٻڌائي ويو آهين. ايترو ته تنهنجو وزن به ناهي. منهنجو وزن توهان پهريون ڏسي چڪا آهيو. چئو ته ڀلا اڄ وري هڪ ٻئي جي ماپ تور ڪيون. اسان جهيڙو ڪرڻ نه ٿا چاهيون. عزت سان وردي ڏيون ها ته ايتري گيلهه به ڪونه ٿئي ها. تون به عزت سان ڳالهاء ته اسان به عزت سان وردي ڏيون. جي مان عزت سان ٿو ڳالهايان. منهنجا پيارو ڳوٺ وارو رئيس الحاج خان صاحب جناب ڪانڻ خان جا شهزادا مون کي اهو ٻڌايو ته ڇا مراد وٽ رئيس منصور خان آيل آهي؟ هن سان جيترو بيهنداسين هي اوتري داف ڪندو. جيڪڏهن اسان هوش وڃائي هن کي ٻه چنبا هڻنداسين پوء خبر ٿي هي ڇا ڪندو. ان کان پوء؟ پوء توهان کي مان ٿو ٻڌايان. اڳئين دفعي ريس جا ماڻهو وٺي توهان کي ڪٽڪو ڏيارايم نه، پر هن دفعي توهان کي وٺي جانڊراهه ۾ جوٽيندس. هلو هاڻي هتان هلو. جبر مون ۾ وڏو ڌاڳو آ. مان اجائي ڇورن کان لهرائيندو آهيان، پر اڄ کان پوء سڀن سان داٻي سان ڳالهائبو. مراد پهريون چڪر پهريون چڪر مون ڏانهن ڪڪر هلي آيو آهي ۽ مون کي پوري پڪ آهي ته مان ڪڪر، رهزن ۽ توهان جي وچ ۾ ٺاهه ڪرڻ ۾ ڪامياب ٿي ويندس. اهو ڪڏهن به نه سوچجو ته اسان جا همراهه هنن وٽ قيد آهن، ان جي ڪري اسان ڪمزور ٿي ويا آهيون ۽ مان توهان کي اهو به چوان ٿو ته اهو سوچي انهن سان ٺاهه جون ڳالهيون ڪڏهن به نه ڪجو. مراد يقين ڪرين نه ته هن قوم ۾ مون رتو ڇاڻ ڏسندو آهيان ته منهنجي هي دل رت جا ڳوڙها روئندي آهي. آخر اها جهالت اسان مان ڪڏهن ويندي؟ ڇو نه ته اسان هن ذاتي دشمنيء مان ٻاهر نڪرون؟ آخر هڪ سنڌي پنهنجي ٻئي سنڌي ڀاء جو رت ڪيسيتائين وهائيندو؟ ڇو نه ٿو اسان ۾ قومي جذبو جاڳي؟ بابل سائين، توهان جي لاء ته منهنجو هي سر به حاضر آهي. ٺاهه ڪرڻ لاء جيڪڏهن انهن منهنجو سر به گهريو نه ته مان کلندي اهو سر توهان کي پيش ڪندس. نه مراد نه، پهريان ئي گهڻو رت وهي چڪو آهي، هاڻ ڪنهن جو به رت نه وهندو. توهان ٻنهي ڌرين ۾ مان اهڙو ٺاهه ڪرائيندس جو توهان ٻئي ڌرون هڪ ٻئي ۾ کير کنڊ ٿي ويندؤ. توهان جي دلين ۾ سالن کان وٺي جيڪا نفرت ويٺل آهي نه، ان نفرت کي مان ڪڍي ٻاهر اڇلائيندس ته جيئن توهان باقي زندگي خوشي، پيار ۽ محبت سان گذاريو. اهو منصور علي خان جو توهان سان واعدو آهي. پر ان کان پهريان اسان کي بغير ڪنهن شرط جي انهن کي انهن جي ڇوڪري واپس ڪرڻي پوندي. ان لاء ته هاڻي ڇوڪريء جي جاچ ڪرڻي پوندي. اها ته خبر ئي نٿي پوي نه ته سوٽ ان کي ڪٿي لڪائي رکيو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.